ڏي خبر اڄ صفا ٻلي جهڙو منهن لڳيو پيو آهي. خير ته آهي؟ بس ڪري ويهه جنڙي، اڄ تو تي مون کي اهڙي ڪاوڙ آهي، گهٽو ڏي ساهه ڪڍي ڇڏيائين. جڏهن کان تو سان شادي ڪئي اٿم، ڪروڌ ختم ئي نٿو ٿئي. ته پوء توکي گهر ۾ آخر ويهڻ ڇو نٿو اچي؟ ڪيڏي مهل ماسي جي گهر، ڪيڏي مهل ڦوڦي جي گهر. جنهن وقت به گهر اچ، هي سريلي گهر ۾ لڀي ئي ڪانه ٿي. خدا ڪيو منهنجا ماء پيء اڳ ۾ ئي گذاري ويا. تون ته مون کي هنن جي گهر به ڪونه ڇڏينء. ماسي آ، هڪڙي ئي ڦڦي آهي، هنن سان به توکي ٽانڊي لڳي پئي آهي. بس بس، گهڻي سريلي نه ٿي، وارن مان وٺي ڏي نه گهمريون. مان توکي ننڍڙ کي هٿ اچي وئي آهيان، ڪيان ته ڇا ڪيان؟ تون ٻيو ڪجهه به نه ڪر، رڳو خدا کي مڃ، گهر کان ٻاهر نه نڪر. ماسي جي گهر به نه وڃان؟ ڪيڏانهن به نه وڃ، اصل گهر کان ٻاهر نڪتين نه ٽنگون ڀڃي ڇڏيندوسئين. يا نو ڏي خبر اڄ منهن تي پوڻا 12 لڳا پيا اٿئي خير ته آهي؟ ڪجهه ڪونهي تون ڏي خبر ڪيڏانهن پيو وڃين؟ يار هو بينظير وارا پئسا پيا هلن وڃان پيو گهر واري کي ٻڌائڻ. سچ ٿو چوين شانو بينظير وارا پئسا هلن پيا؟ ها ها قسم سان هن ڀيري 12 هزار مان وڌائي 25 هزار جي قسط ڪئي اٿن. انهيء ڪري آئون به گهر تڪڙو تڪڙو پيو وڃان. گهر واري کي وٺي پئسا کڻي اچان. بينظير جا پئسا هلن پيا 12 مان وڌائي وري به 25 هزار ڪيا اٿن. واهه مولا واهه سڃائي ته صفا ساڻو ڪري ڇڏيو هو. پئسن واري ڳالهه ٻڌڻ کان پوء مون جهڙي طاقت واري دوا کاڌي هجي. جسم ۾ جوش ۽ جذبو اچي ويو آهي. ۽ غيرت وارو گاڏو صفا سلو ٿيندو ٿو وڃي. پر يار هن نڀاڳيء کي ڪيئن راضي ڪجي. تازو ئي هاڻ ته دڙڪا ڏئي آيو آهيانس. خير ڪيونس ٿا ميڙ منٿ، اڃا به جي راضي نه ٿي نه پيرين به پوندوسانس. ڇاڪاڻ ته اڳيان به 25 هزار جو مسئلو آ. ٻڌ اهو ماني ڀورو آهي. نڀاڳا هر هر کائيندين ڇا؟ اڇا مون کاڌي هئي ڇا؟ اهو ڀلا چانهه کڻي ڪاڙهه. کير ڪونهي. ڀلا پاڻي ڍڪ پيار. هٿ ڀڳل ڪونه اٿئي، وڃي پي. اهو ته ٺيڪ آ، پر ماسيء جي طبيعت ڪيئن آ؟ هو مري يا بچي، تنهنجو ڇا؟ او چري، تنهنجي ماسي ڄڻ منهنجي ماسي آ، هل ته پڇي اچونس. ۽ پريان وري بينظير واري پئسن جي به جاچ ڪري اچون. توکي آ هي ويلو بينظير جي پئسن جو. منهنجي ماسي مري يا جيئي، هن ۾ تنهنجو ڇا وڃي؟ مان ڪانه هلندس. اڙي اڙي اهو ڇا ٿي چوين، ماڻهو ڀوڳ به نه ڪري ڇا؟ مان گهر کان ٻاهر ڪڏهن به ڪونه نڪرندس، ڇو جو تون غيرتي مڙس آهين، آئون وري بينظير جا پئسا وٺڻ وڃان. نه نه چري، مون غيرتي ڳالهه ڪئي ئي ڪٿي آ، بڪي اهي بينظير وارا پئسڙا آهن، اهي ڪيئن ڇڏبا. ڪونه هلندس مان. ائين نه ڪر، ڏاهي ٿي. خدا کي مڃ، منهنجي جان ڇڏ. تنهنجي جان ڪيئن ڇڏيان، منهنجا 25 هزار ويندا هليا، قسم ٿي پڻهين مرهيات جو. مون کي بابا جو قسم نه ڏي، مان ڪونه هلندس. يار چوين ته پيرين کڻي پوين، هون به گهر ۾ ڪير ڪونهي ڪو. چڱو چڱو، پيرين نه پو. هاڻ جو مون کي روڪيو ئي ته منهنجي خبر اٿئي. هاڻ جيڏانهن کپئي تيڏانهن وڃجان، مان توکي ڪڏهن به ڪونه روڪيندس، پر اهو خيال ڪجان آڌي مانجهي گهر رڳو موٽي اچجان. هي ڏس بينظير جي پئسن جو ڪمال.